داغو مرست وا داغو ٹوپکو زمنگا خلق بھی عزت کڑو زمنگا خلق او اجل تے جی کو نے عمران کڑو تے جی بھی عزتیا نے وکڑے تا سواد نا کم سے کم تو دے زر نہ لباسا زنانا جنکی او واٹا کڑی خسی دا سواد نا دی سیکیورٹی فورسز دلتا نا تخت اولی دی تو پاگئی باندی زمنگ دے خلق کو را پان سیدو دے احتجاج و نکڑو کنا دلتا دا ایم آئی او دا ایس آئی دا انٹلیجنسیانو دا خلق ولار دے دے دی سارے صحیح ریکارڈ موجود دے چو سمر خلق دی دا سواد میں چی کم زنانا چی دی دا دیا ہوا کڑی دی او تخت اولی دی پتے ٹول واقعاتو باندے یو سپائی سبیدار یا دا آفیسر رنگ دے او سڑی نے پوچھ گرد نرے شوے نہ آغا کوٹ پارشل شوے دے نہ آغا دا نور سے سزاور کرے شوے دا بلکہ دا ہو بس پردہ ہو سلک زائن شوے جی دا ملک چی دا یو قانون لری دا یو آئین لری او پا دے ملک منگتے پیسیتی دے شہری بنیادی شہری حقوق را کری دی پا آغا بنیادی شہری حقوق دا پارا منگا دنی ملک پر ریاستی دارونا دا مطالبات کو کدا پختانا تا پاکستان حصہ نہیں نو بیا پکار دادا چی دی دا تاسو واضح اوائی او دی خپل لارا او باسی او کدا دا پاکستان حصہ ہی او دا پاکستان آئینی نو بیا دا دی پاکستان پا آئین کی دنینا کم چی دی دا تحفظ ورکنے شوئے دے پا آغا تحفظ دے زمان سر عمل در آمد ہوشی